کارے کناں کہ ہکا کتا گوں ارزنا، گر و لوار گوں چلرا، گرکا گوں سیاہ موریں بزا۔ ایمان چشیں کارے کناں۔ گڑا بالاچ وھدے کہ جنگا کہ گوشدارے گداراں، گڑا گوشدارے من کیانو من پدا ہمے رنگا ہم کناں۔ گوشدارے شعرا۔ یا شپے بالاچ ایر کپی اولی شپا گوں نکیبوا دودائے بیران گرا اولی شپ۔ چنچو کشی، چونین کشی، چی گوشیت شعر ترا گوش دارے۔ گوشی بزگوں تپر زین رہاں، بزگوں گچینی گونڈلاں۔ شما نزانے گچینی گونڈل چی؟ سرسریں تیر۔ بزگوں تپر زین رہاں، بزگوں گچینی گونڈلاں۔ باد ء رہ گزاری مردم، ہما کہ راہ ء گوزوکیں مردم بیتگاں۔ باد ء حاجی و درویش، انچوشیں ملا درویش، گدار مدار۔ باد ء حاجی و درویشاں، باد ء رہ گزاری مرداں، باد ء گوانزگی تپلاں، گوانزگی تپلاں گوشی۔ پدا گڑا چی گوشی؟ گوشی منی والا چوشی دل انگا سارت نہیں، اے دودا جان تئی سورنگ کویں خونا، ما انگتا تئی بیرا گراں۔ اے گوشی تئی اپس تہنا خونا، من تئی بیرا نوکی گراں۔ شر ہے نا؟ تئی بیرا ما نوکی گراں، اے تہنا تئی اپس بیراں، اپس۔ من ہمے بالاچ پدریچ آں۔ من بلوچی آں، من بلوچی ننگ ونتا، 21 سالا بار بار گوشگا، ٹماٹا بہا نکتا، غیرت ونتا، ملا کمالان ونتا، وتی شاعر ونتگا، وتی عالم دین ونتا، وتی اسلام ونتا، وتی قرآن ونتا، وتی ننگ ونتا، وتی غیرت ونتا، وتی بلوچیت ونتا، وتی بیرک ونتا، وتی سر بلند ونتا، وتی ریحان ونتا، وتی یاسمین ونتا، وتی سید ونتا، وتی فاضل ونتا۔ بیا، بیا تو یک شعرے پرچ، تئے ناصر گدار، تئے بلالوک، تئے اللہ نزروک، یک شعرے۔ ملا فاضل گوشی کہ شبروئی نشانہ مات و گوار بے غیرتاں۔ ملا فاضل گوشگیں اے بے غیرتاں، شبروئی نشانہ مات و گوار، ننگ، ننگ، شیم، شیم۔ قدس ایجنٹاں، دو ٹکائے پاکستانی انٹیلیجنس ایجنٹاں، شمئے جنیانی پوٹو پاکستانی انٹیلیجنس ء گونا، شمئے چکانی پوٹو قدس ء گونا، شما بلیک میل ء۔ ما شمئے خیر آ گپاں نہ کناں، بلے انسان بہ منی کرا مکن گوں منا انچیں ٹیکنالوجی، انچیں رپورٹ گونا کہ شمئے محرم کہ جنین ء ہم نزاناں۔ یو، یو است بہ شما جنین نزاناں، گپاں بکناں، شمارا اے جنین نزیراں، اگاں غیرت مندیں جنینے، بلوچ جنینے، شم پیمیں مرداں نزیری طلاق کنت انشاءاللہ تعالی۔ جو، جو، سبلی من قسم ہے، شم پیمیں عابد کو رنگیں، راجی گدار ناصر رنگیں، آ کہ جنین ماتی گوہاریں جنینی آ شمارا نزیری کہ شما آیانی پتانی قاتل ہے، واجہ لال بخش قاتل کئیں؟ صحیح تو، تو گپ کنے، بیا، بیا گپ کن۔ ثبوت لوٹے، بیا۔ تئی پت قاتل کئیں؟ مرچی ترا ما ہمدا ثبوت دیاں، اگاں تو گوشے واجہ لال بخش قاتل، تو گوشے بیلپیں، تو گوشے اللہ نظریں، تو گوشے اختر ندیمیں، بلالکیں کلاں۔ ہمے اختر ندیم، ہمے بلالوک مرچی کجا ہیں؟ مغربی بلوچستان قدس کٹا نیا، حاجی ناصر قدس چیاں، تئی پت قاتل کئیں؟ ثبوت ہے؟ ثبوت نہیں، بیا صحیح تو۔ تو ثبوت لوٹ منی کرا۔ برو، تئی پت قاتلیں، تئی زامات۔ حاجی ناصر صحیح تو اشکنگا ہے، تو ثبوت لوٹے، تئی پت واجہ لال بخش کے قاتلیں۔ اگاں قاتل نئے، بیا آس و چرا ایر دے پیشن جامع مسجدا بیائے، من شمارا چیلنج کناں، ما یک آس چر ملائی لوٹائیناں چہ مریا، ڈیرہ بگٹیا، بیا ایر دے آس چرا۔ اگاں نہ ستک، تئی پت قاتل نئے، واجہ نظام الدین قاتل نئے، گلزار امام بہا کنوک نئے، رحمان ڈکیٹ بہا کنوک نئے، ملا عمر بہا کنوک نئے، یا کہ راجی بامرد شہید عبدالمالک ریکی بہا کنوک نئے۔ بیا، بیا اگاں نسد بیا پیشن جامع مسجد بیا اے۔ بیا اے شما۔ ثبوت لوٹتے صحیح توک۔ تئی پت قاتل ہے، اڑے تئی پت قاتل واسطہ من گپ آیاں، من راج واسطہ گپ آیاں، تو آتکگے منا چہ ثبوت لوٹے، من 21 سال من ترا گوشگاں ٹماٹر بہا نہ کتا، بابا، اے گپا من مفتا کسا نہ کناں، من کسی بدنام کنگ واسطہ ادا نیاتکگے قربان۔ ما اگاں کسی زور بدنام کناں، ہما روچا من مراتاں۔ منی ایمان منا اجازت نہ دا، منی خون 21 سال ما یک کسی گوما بے ایمانی نہ کتا، نہ زمین گوما، نہ وتی لبزانک گوما، نہ وتی ادب گوما، نہ وتی مردمان گوما۔ ما بے ایمانی نہ کتا، منا، منی خون ہے۔ مرچی بلے تئی خون ہے۔ تو وتی پت قاتلانی عوضا اتکگے من دیما اوشتاتے، کم چہ کم ترا گنجائش نیست، اوقات نیست، تو یک زر خریدی ئے، وتی زامات وروک ئے، دپارانی وروک ئے، گڑا عارف وفا ئے بل من جان۔ عارف وفا تو رد گوشت نہ کنے، عارف وفا راج دپتر رد نہ گوشی، عارف وفا دنیا رد گوشت نہ کن، چیا کہ عارف وفا یک راستی، یک آدینکی، کسی اوقات نئے کہ ایمانا رد بکن، کسی اوقات نئے کہ ابرما قدرتا روچا کشت بکن، کسی پتے اوقات نئے تو نبیتگ۔ مرچی موسم سرد ایں اور سردی ءَ جان جان کلگے دات ءَ سردی مارا۔ سعید کجا سری؟ میگه سعید کیا؟ ما باور نہ کن تو واجہ لال بخش چک کہ منی خون ءَ۔ ہچ منا باور نہ کن تو سعید تو کہ منی خون ءَ۔ تو اگاں گپ کو نہ کتگا، اوکے، تو چانی گواری ئے، مجبور ئے، ترا لاپ دئیگیں، تئی ہاندانا لاپ دئیگیں، تئی زامات تو کشکو نہ کتگا، تو بلے تو بچار عارف وفا گپیں، تو کائے منا چیلنج کنے، تو کائے گوشے من چش کناں، من آئے کناں۔ بروئے تو کشے، برکت سیاہ کشی، بلال کشی، کئے کشیتے من پتا پیر محمدا بروئے مندے بکشتے۔ منا چیلنج، چیلنج منا شما دے، شما آسا تیل پر ریچے، ما خونیاں۔ چیلنجاں ما وشت کناں، ما ہر رنگیں چیلنجانی دیما اوشتوکاں۔ استغفر اللہ۔ شمئے قد و اوقاتیں، ما چیلنج واسطہ ادا اوشتاتگیں، سینگ مک کتا ما بلوچیاں۔ خالد و دلجان ءِ تیر سینگا ابدوک وارتگاں، عارف وفا ءَ ہم پشتا نہ وارت ئے جان، پریشان مبی ہچ۔ ایسے دستور کو، صبح بے نور کو، میں نہیں مانتا، میں نہیں جانتا۔ تئی چی گپے؟ اے تیرا من سینگا وراں، من لانک بستا۔ وتی سازش بلوکیاں ہما جاگہ بکنے کہ پیسرا کتگاں۔ بلے نی نا، نی شمئے حساب کتاب وہد ایں۔ نی ہرچی لیڈ کن، ہرچی گوشی، عارف وفا ءَ گوشی۔ اختر ندیم ءِ دروگیں اسٹیٹمنٹ، بی ایل ایف ءِ گوں جیش العدل ءِ ہچ قبول نیاں، بلوچ راج ءَ کس ءَ ہوں قبول نیاں۔ بقول نمیرانی قاضی صاحب ءَ گوشی کہ کراچی ءِ کوٹ دل من نگرہیں کلاتیا، و لیاری ءِ گٹر منا چو ساہ ءِ پیم ءَ دوست باں۔ سعادتیں مری تو انگہ زندگے نہ مرتگے، زرین ءَ باریں تانگریں مڑان بوں مروں رہوں۔ یا دشمنا کشان بوں، یا دشمنا کشان بوں، کلاش دیم ءَ ڈاڈری پلیتگاں مڑان بوں۔ کوہلو داں چابہار اے جنگ کردگار کاں، زمانگا کشی تہا اے جنگ برجمیں مدام۔ او اے جنگ نگدیں موسماں چہ موسماں زبار کاں۔ اے جنگ داں قیامتا ہمے وڑا روان کاں۔ دنیگا مارا باز پند برگی ایں وطن۔ دنیگا مارا سرزمین ء نندگی ایں وطن۔ و برے برے ما کمبرا گوں راہ مان گیشتاں کہ ابا اے کور با ترا، بلے پہ من عجب نہ ایں داں انگتا نہ برتگی۔ اے خون کہ زمانگا مئے دامنا شلینتگاں۔ اے خون ء قصہ ء مکن، اے خون ء قصہ ء مکن۔ اے خون کہ چو انیا مئے اندرا رجینتگاں، اے خون ء قصہ ء مکن۔ او من و غلام و شیر جان یک مرکبا سوار اتیں۔ منیر ء قصہ ء مکاں گوں بے وفائیں چشمکا گوں بے ریائیں تسبیحاں۔ من و غلام و شیر جان یک مرکبا سوار اتیں۔ بگند قسمتا منی، بچار قدرتا منی، چہ رنگیں سہل و تران کاں، چہ ڈولیں گپ بیان کاں۔ زمین ء آزمان کاں، شراب باریں وانوا پدا خون تتران کاں۔ او اس بات ء بلوچ بات ء، مرچی ما دیوان ء چہ ہمدا آسر کناں، شمارا رخصت کناں۔ نوکتریں تامراں بچارے، کمنٹ بکنے، گوش بدارے و آؤکیں تامرانی منی ودارا بے۔ گوں نمیرانی جی آر ملا ء شعرا و نمیرانی پدا آمد ء اے گوشتنا شمارا رب ء میار کناں۔ میراث نئیں میر و سردار و نوابانی، سولیں پہ وتی بچان بلوچستان۔ و دل بیت چتو راضی ملا چہ تئی وازاں، وہدے کہ منی دین و ایمان بلوچستان۔ یکجائی تپاکی داں گڈی منزلا، نمیرانی فدا احمد ء گوشتن۔ یو، یو استو بلی، دوئی، دو دوئی، رب میارے۔